دانهون. پرهه جو پيدا ٿيو، سامي ڪي سج، مٿس رتو مولهيو، جنهن سا ڪڪر وڄ، ڪنهين ڊاء م ڊڄ، کريون ويهي ڏي خبرون. هيء هن کي سامي جيڪو ڪڍيو آهي راڻي کي، انهيء جي ڳالهه ٿو ڪري ته پرهه جو پيدا ٿيو، سامي ڪي سج. اهو سامي هن کي مليو آهي، پوء هاڻي پرهه جو ٽائيم آهي، معنيٰ فجر وارو ٽائيم آهي يا سج اڀرڻ وارو آهي يا سج اڀريو آهي. مٿس رتو مولهيو، جيئن سا ڪڪر وڄ. هن جي مٿي تي جيڪو مولهيو رکيل آهي سو به رتو رتول آهي، معنيٰ ڳاڙهي معنيٰ رڱيل آهي ڳاڙهي رنگ ۾، جيئن سا ڪڪر وڄ. اهڙي آهي، ان جو رنگ ائين آهي جيئن ڪڪر ۾ وڄ هجي، کنوڻ ڏسجي. ڪنهين ڊاء م ڊڄ، کريون ويهي ڏي خبرون. تون ان کي چوي ٿو ته ڪنهن ڊاء کان، ڪنهن ڊپ کان نه ڊڄ، کريون ويهي ڏي خبرون، ڪي مون کي سڌيون خبرون ٻڌاء، يعني ڪاڪ جون ڪي مومل جون. پرهه جو پيدا ٿيو، ڳاڙهائيء جو ڳچ، سامي چئج سچ، ڪٿان اچين ڪاپڙي. پرهه جو پيدا ٿيو، يعني پرهه مهل، فجر مهل، اوچتو ظاهر ٿيو، ڳاڙهائيء جو ڳچ، اهو لالائيء جو جهڙو ٽڪرو هجي ڪو ڳچ هجي، سامي چئج سچ، ڪٿان اچين ڪاپڙي، اي ڪاپڙي، سچ ٻڌاء تون اچين ڪٿان پيو؟ آئون اتاهون آيو جت ڪنهن جي ناهي مجال، مومل جي ماڙيء کي طرحين طرحين تال، لکين مارايو لال، موٽيو اچان مينڌرا. ٻڌايس ته آئون اتاهون آيو جت ڪنهن جي ناهي مجال، ڪنهن جي طاقت ڪانهي جو اتي وڃي سگهيان، آئون اتي ئي پيو اچان. مومل جي ماڙيء کي طرحين طرحين تال، انهيء مومل جي ماڙيء ۾ طرحين طرحين قسمن جا جيڪي تال، حرفتون، آهن، اٽڪلون اتي آهن. لکين مارايو لال، موٽيو اچان مينڌرا، اي مينڌرا آئون پنهنجا لکين ساٿي هئا منهنجا لال جوان هئا، سهڻا جوان، انهن کي مارايو اچان پيو، واپس پيو اچان. تون ڪيائين اچين ڪاپڙي، موٽيو ڪيئن ماري، آئون اتان ئي ٿو اچان، جتي مومل موچاري، ڪنڌيء ڪاڪ ڪڪوريا، چندن چوڌاري، سوڌا شڪاري، ناتر گهڻا نمايا. تون ڪيئن اچين ڪاپڙي، موٽيو ڪيئن ماري، اي ماري تون ڪاپڙي، تون ٻڌاء سهي، تون اتي ڪيئن پيو وري ڀلا موٽيو اچين پيو، تون ڪيئن پيو اچين اتئين؟ آئون اتان ئي ٿو اچان، جتي مومل موچاري. آئون اتان ئي پيو اچان، جتي مومل موچاري رهي ٿي. ڪنڌيء ڪاڪ ڪڪوريا، چندن چوڌاري. انهيء ڪاڪ جي ڪنڌيء تي چندن چوڌاري جام چندن جا وڻ چوگرد لڳا پيا آهن. سوڌا شڪاري، ناتر گهڻا نمايا. ان جي ناتر جيڪا آهي سا هڪڙي نوڪرياڻي اٿس. انهيء جيڪو آهي سو سوڌا شڪاري، وڏا داناء شڪاري هئا. انهيء کي هن ناتر جيڪو آهي سو انهن کي کڻي نهوڙي ڇڏيو، انهن جو ڪم لاهي ڇڏيو. ميان مينڌرا تو جيها هئا، مون سين پرسن 5000. هڪيون کاڻيون خزانن جون، ٻيا موتي مڻيار. قصو ڪهندا وڃن ڪاڪ جو، ٻي پرسن ناهي پچار. سڀ مارايو يار، موٽيو وڃان مينڌرا. ميان مينڌرا تو جيها هئا، مون سين پرسن 5000. ته ان کي ٻڌائي ٿو ڪاپڙي ته ميان مينڌرا تو جهڙا مون سان 5000 جوان گڏ هئا. هڪيون کاڻيون خزانن جون، ٻيا موتي مڻيار. خزانن جون کاڻيون هيون، مون سان ڍڳ هئا. ٻيا موتي، جواهر، هيرا، اهي مال متاع مون سان تمام گهڻا هئا. قصو ڪهندا وڃن ڪاڪ جو، ٻي پرسن ناهي پچار. اهي جيڪي جوان هئا، انهن وٽ ٻيو ذڪر ئي ڪونه هو، صرف ڪاڪ جي انهن وٽ ڳالهه هئي. سڀ مارايو يار، موٽيو وڃان مينڌرا، اي مينڌرا، سڀني يارن کي مارايو پيو وڃان. ڪاڪيا قاصد آيو، راڻي پاس رمي، چڙ مير محمد مصطفيٰ، دوست دم دمي، نه ڪو خوف خطرو، نه ڪو غم غمي، ڪونهي ٻيو ڪرمي، جيهو تو جهان ۾. ڪاڪيا قاصد آيو، راڻي پاس رمي. هيء بيت ٿورو ائين پيو لڳي جيئن معراج جو ڪو سڏ ٿيو آهي نبي سائينء کي ته ڪاڪيا قاصد آيو، راڻي پاس رمي، راڻي وٽ جيڪو آهي سو ڪاڪي کان قاصد آيو آهي. چڙ مير محمد مصطفيٰ، دوست دم دمي، اي دوست مير محمد مصطفيٰ، دم دمي گهڙي ساهه ته آرام ڪري ۽ چڙهه روانو ٿيء، نه ڪو خوف خطرو، نه ڪو غم غمي، اتي نه ڪو توکي ڪو خوف هوندو، خطرو، نه ڪو غم غمي هوندو، ڪونهي ٻيو ڪرمي جيهو تو جهان ۾، تو جهڙو جهان ۾ ڪو ڪرمي، ڪو مهرباني ڪندڙ ڪو ڪونهي. سڀني سمن ڪاڪ جو. راڻن هميرن، هئان موٽيو ڪونه ڪو، هيان لک وڃن، ويندي ويچارن، عذر اوڏانهين نه ڪيو. سڀني سمن ڪاڪ جو. سڀني سان اهو ڪاڪ جو سمن ٿيل آهي، موت جو سڀني کي سان انجام ٿيل آهي. راڻن هميرن، اهي راڻا هجن، امير هجن، بادشاهه هجن، غريب هجن، سڀني سان هئان موٽيو ڪونه ڪو، هيان لک وڃن، هتان ڪو موٽي هيڏانهن ڪونه آيو آهي، پر هتان لک وڃن پيا. ويندي ويچارن عذر اوڏانهين نه ڪيو. اوڏهين وڃڻ مهل ڪنهن به ڪو بهانو ڪونه ڪيو. آئون ٻانهي، ٻايون ٻيون، تڙ مڙيئي تار، لکين لوڊوڻي ڪنڌيين، نينهن نهايون نار، وهٽ اتاهين وار، اڳيان گجر ٿي گز هڻي. ڪو هن کي گڏيو آهي ته چئي ٿو آئون ٻانهي، ٻايون ٻيون. جيئن ٻانهيء تائين پهتو آهي ته ٻانهي ٿي هن کي چئي ته آئون ٻانهي، ٻايون ٻيون، تڙ مڙيئي تار. آئون ته ٻانهي آهيان ان جي، ٻايون ٻيون آهن جيڪي اندر ويٺيون آهن. تڙ مڙيئي تار، اهو تڙ جيڪو آهي سو انهن ٻاين سان ڀريا پيا آهن. لکين لڊوڻي ڪنڌيين، نينهن نهايون نار. انهي لڊوڻي جي ڪنڌين تي لکين نينهن نهايون نار. انهي عشق جي باهه جون نهايون پيون، باهه جون کوريون پيون جيڪي سي ٻرن. وهٽ اتان ئي وار. اتي ئي صلاح ٿي ته پنهنجا جانور، گهوڙا، اٺ واپس وار. اڳيان گجر ٿي گز هڻي. اڳيان جيڪا گجر آهي، مومل جيڪا آهي، گز هڻي، تير پئي هڻي. جڙ گهوڙا، ڀڙ گهوٽيا، تڙ جون تڪون ڪن، نو ڄڻيون ناتريون، پانوڙيون پڇن، هي گهر سندائين ڪن، ڇا نالو گام جو؟ جڙ گهوڙا، ڀڙ گهوٽيا، يعني گهوڙا انهن جا جڙ، الڙ، ۽ ڀڙ گهوٽيا، گهوٽ جيڪي انهن جا سوار اهي ڀڙ، طاقتور، تڙ جون تڪون ڪن، اهي تڙ جتي هو مومل ۽ ان جون مومل جو تڙ جيڪو آهي، اتي جي تڪون پيون ڪن، اوڏهين پيا نهارين پيون. نو ڄڻيون ناتريون پانوڙيون پڇن ته هن کان جيڪو آهي سو نو ناتريون، ناتر هن جي نوڪر آهي ته چئي ٿو نو نوڪرياڻيون انهن جون پانوڙيون پڇن، ٻيون خدمتگار عورتون آهن اتي انهن جون جيڪي آهن اهي انهن کان سوال جواب پيون پيا ٿين ته هي گهر سدائين ڪن ته هو ان کان نوجوان ائين پڇن پيا انهن کان ته ڀلا هي گهر ڪنهن جا آهن، ڇا نالو گام جو، هن ڳوٺ جو نالو ڇا آهي؟ ته هو جواب ۾ ٿو چئي ته گام مڙئي گوجرين، منجهه راٺوڙيون رهن، ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ خون کلندي ڪن، سامهون وڃ متن، اڳيان راڻا ٿو رڻ وهي. ته گام مڙئي گوجرين، هي ڳوٺ جيڪو آهي ان گجرن جو آهي، مومل ۽ مومل جي جيڪا گجر قوم آهي، منجهه راٺوڙيون رهن، اهي راٺوڙي قوم جون اهي گجرون آهن، اهي هن ۾ رهنديون آهن. ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ خون کلندي ڪن. هي اهڙيون مايون آهن جيڪي ڏهه ڏهه ڀيرا رڳو کلندي ڀوڳ تماشي ۾ رونشي ۾ ئي ڏهه ڏهه خون ڪريو وجهن. سامهون وڃ متن، اڳيان راڻا ٿو رڻ وهي. اي راڻا انهن جي سامهون نه وڃ، انهن وٽ رڻ ٿو وهي، قهر لڳو پيو آهي. مومل سومل سهجان ڪا مرادي منجهن، پينگهون وٽايو پٽ جون، ليمي لام لڏن. چرخا چندن عاج جا، ڪيوڙي هيٺ ڪتن، ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ خون کلندي ڪن، سوڍو مٿان تن اوچتو ئي آيو. مومل سومل سهجان ڪا مرادي منجهن، اهي ڀينرن جا مومل سومل سهجان ۽ مرادي اهي ڀينرون آهن. پينگهون وٽايو پٽ جون، ليمي لام لڏن، ليمي جي ٽاريء ۾ پٽ جون پينگهون ٺاهيو ان ۾ لڏن پيون. چرخا چندن عاج جا، ڪيوڙي هيٺ ڪتن، ۽ چرخا اٿن چندن جا، عاج جا چرخا، اهي وري ڪيوڙي هيٺ جيڪو آهي سو ڪپاهه مان جو ڪتڻ جو ڪم پيون ڪن. ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ خون کلندي ڪن. سوڍو مٿان تن اوچتو ئي آيو. سوڍو انهن جي مٿان اوچتو ئي وڃي وارد ٿيو. مومل سومل سهجان مرادي منجهن، ٻيٽيون راجا نند جون چاکي پر چلن. راڻو مٿان تن اوچتو ئي آيو. مومل سومل سهجان مرادي منجهن، ٻيٽيون راجا نند جون چاکي پر چلن. اي ڌيئرون راجا نند جون جيڪي چاکي پرچن چوکي سهڻي نموني سان انهن جي چال هلڻ جا پنهنجا انهن جا اسٽائيل آهن. راڻو مٿان تن اوچتو ئي آيو. مومل سومل سهجا ٽيئي وڄن جي وڙا، ان کي جورا زر بخت جا، ٻيا سهجن سون ڪڙا، کاڄ کٿوري ان جو، جوهر ڪن جڙا، لڏن لوڊوڻي ڪنڌيين ان جو، پٽن پوء پڙا، جن پيتو ڪاڪ تڙا، سي لوڍي سي لوڍي لاکيڻا ٿيا. مومل سومل سهجان ٽيئي وڄن جو وڙا، هي جيڪي مومل سومل سهجان جيڪڏهن وڄ وانگر انهن جي وڄ جو نمونو انهن جهڙو آهي جيئن وڄ هجي، ان کي جورا زربفت جا ٻيا سهجن سون ڪڙا، هنن کي جيڪا لباس پيل آهن سوني زري لڳل لباس پيل اٿن، ٻيا هنن کي سون جا ڪڙا سونهن پيا ڪنن ۾، کاڄ کٿوري ان جو جوهر ڪن جڙا. انهن جو جڙاء جيڪو آهي، سينگار جيڪو آهي، سو جواهرن جو آهي ۽ کاڄ انهن جو کٿوريء جو آهي. لڏن لڊوڻي ڪنڌيء، ان جو پٽن پوء پڙاء آهن، لڊوڻي جي ڪنڌن تي ئي لڏن پيون، پينگهن ۾، انهن جو پٽن پوء پڙاء، تو جيڪي پٽ آهن، جيڪي ميدان آهن، انهن ۾ انهن جو گونج گونجي پئي، جن پيتو ڪاڪ تڙان، سي لوڍي لاکيڻا ٿيا. جن ان ڪاڪ جي تڙ تان ڪو ڍڪ پيتو، سي لوڍي اهي شڪاري لاکيڻا ته اهي لکن جو مٽ چئبا. تن کي جورا زر بخت جا، پاڪيزا پهراڻ، اٿاهين عنبير جا، اڏاڻا اوڌاڻ. آئي ڇٽ ڇڳيرن کي، ڪوماڻا ڪيڪان، مومل مهمانن کي، لکين لوهي لوبان، سي جهرڪيا پس جوان، جن ڪاڪيان گهيڙيا ڪرها. تن کي جورا زر بخت جا، پاڪيزا پهراڻ، انهن کي سوني زريء جا وارا جوڙا ۽ پاڪيزا پهراڻ، پاڪيزا معنيٰ قيمتي انهن جا جيڪي پهراڻ جيڪي انهن کي پيل آهن سي پاڪ صاف. اتان ئي عنبير جا اڏاڻا اوڌاڻ، اتي ئي جيڪي عنبير جون خوشبو جيڪي آهن ته ان جا غبار اڏامن پيا. آئي ڇٽ ڇڳيرن کي، ڪوماڻا ڪي ڪان، انهن ڇڳيرن کي، ڪلنگيدارن کي، شهزادن کي ڇٽ خوشبو آئي. ڪوماڻا ڪي ڪان، انهن جا گهوڙا جيڪي آهن سي اهي به ڪوماڻجي ويا آهن، اهي به پريشان ٿي ويا آهن. مومل مهمانن کي، لکين لوهي لوبان، مومل انهن مهمانن کي هڻي پئي، لوبان جي خوشبو پئي هڻي. سي جهرڪيا پس جوان، جن ڪاڪيان گهيڙيا ڪرها، جن پنهنجا ڪرها اٺ جيڪي سي ڪاڪ مان ۾ گهيڙيا، داخل ٿيا ان ۾، سي جهرڪيا پس جوان، ڏس اهي جوان جيڪي سي ڪيئن جهرڪن پيا. مومل هٿ ڪمان، نسيو ريائي نينهن جي، هڻي حڪيمن کي ٻنگ نهاريو ٻاڻ. جهرڪيا پس جوان، جن ڪاڪيان گهيڙيا ڪرها، مومل هٿ ڪمان، نسيو ريائي نينهن جي، مومل جي هٿ ۾ نينهن جي عشق جي ڪمان آهي، هڻي حڪيمن کي ٻنگ نهاريو ٻاڻ، وجهه وٺيو ۽ انهن کي جيڪو آهي سو حڪيمن کي وڏن دانائن کي پنهنجا ٻنگ نهاريو ٻاڻ، وجهه وٺيو ۽ انهن کي کڻي تير ٺڪا ڪرائي، جهرڪيان پس جوان، جن ڪاڪيان گهيڙيا ڪرها، ڏس اهي جوان جيڪي سي جن پنهنجا اٺ ان ڪاڪ ۾ داخل ڪيا آهن سي ڪيئن جهرڪن پيا اهي جوان. گلستان جهڙيون گجريون ارم اوڍيائون، چوٽا تيل ڦليل سين واسينگ ويڙهيائون. ستي لوڪ لطيف چئي راڻو رايائون، سو موٽي ڪيئن پاهون جو گل گجر کي گڏيو. گلستان جهڙيون گجريون ارم اوڍيائون، هي گلستان جهڙيون پنهنجون هي گلشن جهڙيون سهڻيون خوبصورت هي گجريون ارم اوڍيائون، هنن جيڪو آهي سو ريشمي ارم هڪڙو ڪپڙي جو قسم آهي، انهي جا جيڪي ويس وڳا ڍڪيا آهن، چوٽا تيل ڦليل سين واسينگ ويڙهيائون، هنن پنهنجا وار واسينگ جهڙا نانگ واسينگ جهڙا وار ڪارا انهن کي جيڪو آهي سو تيل ڦليل سان ڪري انهن کي چوٽا پنهنجا ٺاهيا اٿن. ستي لوڪ لطيف چئي راڻو رايائون، لوڪ ستو پيو هو، لطيف سائين ٿو چئي ته هنن پنهنجو راڻي کي رايو، راضي ڪيو، سو موٽي ڪيئن پاهون جو گل گجر کي گڏيو، اهو ڪيئن جيڪو آهي سو واپس موٽندو جيڪو گجر کي جيڪو اهو معشوق يا محبوب گجر کي ملي ويو يعني مومل کي مليو اهو ڪيئن پوئتي موٽندو. آسڻ باسڻ ان جا سونا سڀيئي، رتا راٺوڙين جا ٻيڙن هٿ ٻيئي. ناتر ات نيئي، راڻو رات رساڻيو. آسڻ باسڻ ان جا، آسڻ انهن جا بيٺڪون، باسڻ، ٿانو ٿپا، سونا سڀيئي، سڀ انهن جا سون جا آهن. رتا راٺوڙين جا، ٻيڙن هٿ ٻيئي. هنن جا راٺوڙيون جيڪي عورتون جيڪي آهن، مومل ۽ مومل جون ساهيڙيون جيڪي آهن سي انهن جا هٿ معنيٰ ٻيڙن ڳانا انهن جي هٿن ۾ پيل. ناتر ات نيئي، راڻو رات رساڻيو. رات راڻي کي ناتر وٺي وڃي انهن جي اڳيان پهچايو. آسڻ باسڻ ان جا سونا سڀ سرنگ، ڪلاباتون ڪپڙا اوڍيائون سر انگ، ڀئي ۽ ڀنگ لٿو لوڍيئڙن کي. آسڻ باسڻ ان جا سونا سڀ سرنگ، ان جا بيٺڪون ان جا ٿانء ٿپا سڀ سونا سڀ سرنگ سٺي رنگ وارا. ڪلاباتون ڪپڙا اوڍيائون سر انگ، هنن پنهنجي انگن تي جسم تي ڪلابات وارا ڪپڙا پاتا آهن. ڀئي ۽ ڀنگ، خوف ۽ خطرو لٿو لوڍيئڙن کي، انهن شڪار ڪندڙن کي، اميرن کي خوف خطرا ٻئي ختم ٿي ويا. اچي پسو جيڏيون، جيڪي راڻي رات ڪيو، لڳيم ناوڪ نينهن جي، ڌٻي ڌڙ پيو، سوڍي سر نيو، ناٿ مون پڻ گهڻا ڳايا. هاڻ مون مهل اعتراف ٿي ڪري ته اچي پسو جيڏيون، جيڪي راڻي رات ڪيو، راڻو جيڪي رات مون سان ڪري ويو آهي، اها اچي ڏسو ته سهي. لڳيم ناوڪ نينهن جي، ڌٻي ڌڙ پيو، يا عشق جي جيڪا اهو تير مون کي هڻي ويو آهي، منهنجو ڌڙ جيڪو آهي سو ڌٻي پيو آهي، ڏڪي ويو آهي. سوڍي سر نيو، سوڍو منهنجو سر ته کڻي ويو آهي پاڻ سان، نه ته مون پڻ گهڻا گهايا، نه ته مون به پنهنجا گهڻن ئي جا سر ورتا هئا. ڪو اچي مون چوء، اجهو راڻل آيو، ته پهرين پيرين تنهن پوان، پرينء گڏجان پوء، سوڍل سانگ سندوء، الله اورانهون ڪري. ڪو اچي مون چوء، اجهو راڻل آيو، جيڪڏهن ڪو اچي مون کي چئي ته اجهو راڻو آيو اٿئي، ته پهرين پيرين تنهن پوان ته آئون پهرين ان کي پيرين پونديس، پرينء گڏجان پوء محبوب سان پوء گڏبيس. سوڍل سانگ سندوء، الله اورانهون ڪري، اي سوڍل! الله ڪو توکي ويجهو آڻي مون کي مون کي ويجهو ڪري. پائي آيس پاند ۾، سوڍا سڀيئي، ڍولا ڍڪجي ئي، مڇڻ عيب اپٽين. اي سوڍا! آئون پنهنجي پائي آيس پاند ۾، سوڍا سڀيئي، جيڪي به منهنجون خطائون هيون، سڀ آئون پنهنجي پاند ۾ کڻي آئي آهيان. ڍولا ڍڪجي، اي ڍولا! اي سڀني کي ڍڪ، مڇڻ عيب اپٽين. متان منهنجا عيب جيڪي آهن سي خطائون اپٽين يا انهن کي اگهاڙو ڪرين. وائي، تون تان سنڀئو سوارو، ڪاڪ ڪهندي ڪڏهن. تون تان سنڀئو سوارو، توکي گهرجي ته سوير کان ئي پنهنجي تياري ڪر، ڪاڪ ڪهندي ڪڏهن، ڪڏهن توکي ڪاڪ ۾ يعني قبر ۾ هلڻو آهي. وڃي هڻندئي اتي ئي، جتي اونداهي انڌارو، اتي وڃي توکي هڻندا، جتي اونداهي انڌارو آهي. نه ڪو ساٿي سڃ ۾، نه ڪو رڃ نه ريٻارو، نه ڪو انهي سڃ ۾ ڪو ساٿي هوندي، نه ڪو رڃ ۾ ڪو ريٻارو، ڪو قاصد ملندي. حامي ٿيندي حد ۾، سيد سونهارو، انهي قبر ۾ تنهنجو حامي ٿيندو، سيد سونهارو، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم. والله اعلم. هي سر راڻو پورو ٿيو. والله اعلم. مهرباني.